السلام عليڪم دوستو، اڄ وري اوهان جي سامهون سنڌي غزل جي يونيڪ شاعر محترم سائين اقبال رند جو هڪ غزل اوهان جي نظر ڪجي ٿو، اميد ته پسند ايندو. حقيقت فسانو چمتڪار هئي، حقيقت فسانو چمتڪار هئي، سڄي شخصيت ڄڻ ته اسرار هئي. پراڻو زبردست اثبات هئي. پراڻو زبردست اثبات هئي، نئون ۽ زبردست انڪار هئي. پلڪ ۾ لڳو ٿي پويتر به هئي. پلڪ ۾ لڳو ٿي پويتر به هئي، گهڙيء ۾ لڳو ٿي گناهگار هئي. کلي ڌار رستا ڪيا ها اسان. کلي ڌار رستا ڪيا ها اسان، اسان جي محبت وضعدار هئي. اسان جو ته چوري ٿيو چين پر. اسان جو ته چوري ٿيو چين پر. اوهان کي به لوري لڳاتار هئي.